اغیارا سوزا کا سوزیگی دیو بندی ہم زکلک پا آکی دی جمعیتی محمدی ہم زکلک پا آکی دی جمعیتی محمدی ہم اغیارا سوزا کا سوزیگی دیو بندی ہم زکلک پا آکی دی جمعیتی محمدی ہم زکلک پا آکی دی جمعیتی محمدی ز چوکیدار یما د ختم نبوت گورے سر بشید ما پنا موسی رسالت گورے سر بشید ما پنا موسی رسالت گورے پرواہ میں نشتا وکنشتا وکنشتا